حتى مركا دخاتيرتي سبيشاليستها هاي مركا لوجي واقوستي ريركي نيت جبعات فربضا بموجيين قبلي آخري وديار قرودي اون آخري اسكو دارتي وح رجاء هو دنبو هاري مجرتو وح عجيبة وح عجيبة الله سبحانه وتعالى قفك مركي و الله اسكو حرو إيمان إيو مؤمن نمانا لغيهلو dibaatada haysata markaas ilaahay subhanahu wa ta'ala wuxuu u balan qaaday inuu exit u sameeyo exit ku u sameeyay qaabkeeba ugu sameeyay allah subhanahu wa ta'ala wa hawl isaga u taala allah wuxuu leeyahay wa man yattaqillaha yaj'al lahu makhraja wa yarzuquhu min haythu la yahtasib qofki allah ka baqa ilaahay subhanahu wa ta'ala wuxuu sameeyay dibaato markaa u timaad exit u kaga baxo wuxuuna ka siyaa wuxuu rabo meel uu san ka filaneen meel uu san ka filan maxay noqon kartaa waxa doonta ka fakar ama waxaan qaana midna salaahan haddii maanta xanuunsato dhaqtarna u tagto sababti uu raadiyo maxaa waxaan keenay kadibna u daawadi ku qoro ka war hadaa dhaqtarka u tagto sababti uu garan way ka war hadduu dawooyinku ku siinayo dhan uu kugu dhameeyo still la problem ku jiro markaas iyada oo qoosto timaado waa marka Alla subhanahu wa ta'ala uu soo muujinay awoodisa gabadhii ay dhaqaatiirto dhan ka qoosteen hadda aan soo qaatay waxay ahayd gabar yar oo dhalinyaro ah waxay ku jirtay iskuulkii sanadkii ugu dambeeyay markaa xanuun aan la garanaynin baa ku bilowday lugaha nabar ka soo baxeen dhakhaatiirtii markaa specialist ah ay la garanayay oo dhan baa loo geeyay dhakhaatiirtii waa baareen baaritaankii ay isticmaali kareen baa isticmaaleen waxba waa garan waayeen waxay bilaabeen markaa inay nabarahaas la dagaalamaan inay daweeyaan nabrihii intuu dhakhtarku daaweyn karay uu daaweeyay uu daaweeyay sanad markuu waday dawadii buu nabrihii way baxeen caloosha iyo beerka meelay mareen Allahu a'lam ilaah baa garanaya ayagii oo waaweyn bisanka ka soo baxeen saasanka hilibka usoo muuqda sankeega dhan waa cabirsan oo xiranya dheecaan baa ka socda ka daadanaya sidee u tirtiraysay bushinta meeshaas kore ee sanka u dhow waxay noqotay meel murugday dubki ba ka dhacay sida markuu qofka argabsan yahay oo aad u sanka yaani u isticmaalo maro iyo waxyaabo raf ah adag sida sanku dhaawaca u gaaro kala bushintii waxay noqotay meel diirka uu kharaabay halaamay gabadhii reerkii oo dhan waa qoosteen dhakhtarkii macnaheedu reerku markaa intaas dawada socota rajay qabeen dhakhtarkii baa wuxuu ku yiri intuu u yeeray maanta laga bilaabo waxaan idin leeyahay waxaan fahmi karaa maaha waxaan wax ka qaban karaa maaha xanuunkiina hadda lagu hiwa ka tagay meel uu maray allah aalam laakiin sankii hadda maraya maskaxda waxa uga dhiman waa wax yar oo kooban haddii maskaxda gaartana gabadhii unconscious bay noqonaysaa miyirka tagaya koomay galeysaa wana dhimanaysaa inta marka u hartay nolosheeda waxaan rabaa chance kale inaan siiyo dhakhaatiir kale la raadsado aniga aan ahayn anigu waa qust laana wixii daawo isticmaali karo waa isticmaalay wixii antibiotic aan garanayay waa ku duuray waa isticmaalay dhakhtarkii markuu iska soo wareejiyay keyskii reerkii dhakhtar kale ma aysan aadin marka waxay yiraahdeen ninkan hadduu sanad waday waxna ka qaban waayo maanta uu saan noqday bini aadam warkiisa nagada allihii caalamiintan abuuray qur'aankana dejiyay shifana ku sheegay aan qur'aankiisa ka wardoono ilaahay amarkii anoo markaa meesha markaa gabadhu joogtay yimid iyo qisadan dhacday baa isku soo aaday gabadhii baan u tagay waxaan isiri bal xaaladeeda aad warwareysato markale ii sheegay ayadoo saasoo kale kursi meel ugu fadhidaa oo imid waxaan idhi xaaladeeda ka waran sida markaas waqti hore ahayd laakiin xusuustaydu ay tahay gabadhii way ooyday oo himbay ooysay waxaa la ooyaysaa baan idhi waxay ugu tiri waa dhimanaya waxaan ku idhi gabadhii ma dhimanaysid insha allahu tacaala dhakhtarkii hadduu quustay waxbana arrinkaaga ka qaban waayey allihii xanuunka keenay baa kuu joogay allah wax ka qaban kara qur'aankiisana mucjiso oho daawo oho awood leh insha allah tacaala qur'aankan gelaynaa waana fiicnaan doontaa anoo markaa isku dayay inaan niyadda u dhiso dhiman maysid markaan leeyahay macnaheeda maaha inaan qaybka wax ka ogahay laakiin waxaan rabay qofkii oo xanuunsan oo dhibaataysan haddaad tiraahdo xataa ajashaadii markay gashaad dhimanaysa waqtigeedii baa la joogaa baa laga yaaba inay tiraahdo marka waxaan ku idhaahday ma dhimanaysid qolkii baan galnay aniga iyo iyada ayaa aabaheed iyo aniga iyo iyada qolkii galnay qur'aankii baan bilaabay arrinka cajiibka ahoo marka aan arkay waxay ahayd gabadhii haddii qur'aankii la akhriyo ma ooyeyso waxbana ma qabto.
صومالي هدان هاي نرقن كيان وحاوي ساوح كفهانو قفكو هدوسن اوين قيلينين مريها ديغان وحاو مقابو قفكا واحد مقالي ساعة وقران بالو اخري جن مقابو قران بالو اخري زهر مقابو نختر كينا واكا قوست مال دحو تاغي مركا قبا دي سيدو كلا مركي آن قران كي عبار كو دي سيدو دلقار كميد آن هدو كو اركو كلاتو وحس بدلا ما سمين ما اوين وعالي حالة ديلا لكن محاد عاي الله سبحانه وتعالى سيا القرآن كي سدجي إسيا أنا بلن قاضي مشو ربي إنه جرسيو الله وحول لي هاي مرك إن الله بالغ أمري هاي سو سعوت إله وحول لي سبحانه وتعالى إله يا أمرك سوء جرسيا مشو سو الله ربو الله ما دام القرآن كي سو دوا كل شيء أو شفاء وياي جواد لي أنا دبعت سنت هاي جنا وسنقيل لنا عبادين ما حلا الله وحسيه وحل هذا بصيرة وأرت ووحيابه أن عجل دي وهو الرئيسي كاها الله بدك خار كمي دي أدو سوغي أولي إنا كاها الله قارن إلا وين أركتذو ما أهوح عليك إلا سعودة ورب العالمين عدة أوربو إنو أقرقارو حسيو إلا حيث ما أورا سبحانه وتعالى ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده إلا حي عدو وحقون لحريستي سأسو دجي أفرو إنما إعلن كرتو وحو إساو سينا إنما ماركتي يعني وحو إساو سي ورحمة الله أفره إنما إعلن كرتو وحو إساو عشتنا إنما سين كرتو غفكي الله قبل دي وحو سيي أركتي كدوان أركتي دا أنك هدا أنا حيسانا أنا وحو نقانا وحورتا دي ألبس بعد أركي كرتا دربية قداش سيدي آدان وكاخر سومين إلهي سبحانه وتعالى قبل دي ميل بورا ومقال جنية مركز ومش سعر كذا أصل كيس أو كإيمان يا أه بروح عرفتي سلان أرديسة وصومالي فهم كيس شكل كيس صومالي ده وضعته جوري كذا هرتي سا سيدو كله واحد جوجا مرودي يجي حاس وجن يجونا وين عركيسا مرودي يجي حاس واحد عادي أه يحاس هو يعني سكين كيس هو واحد وأرق يعني دبر كيس يدش يس يهرق كيس مقار كيس هو واحد وأرق ونجحه مرودي كان سان قانو وحيوان كان أقوين وجوحك بدن واحد كتو سيسا سحر بس سحر كوكوي هاي وحي استعمال عن جن ووين معناه واحد كتو سيسا إن أي استعمال يعني دبابة دي قدام بيه مركز إذا عصر جاها بهلا ذا مركز يحاس يدان يو مرودي كان يناكتان يبورتان يوحن كهذيو وسيدا هذا أنا وأنكو أركو كلاتو وأركتي عادية وسيدا رياضة ميا كلو مساء رياضة رياضة فرق المنح ورياضة سكر يا تصي قفكاس سيكون على سكر كان جوين حمر تبغى سو عشيو سو حمر جوين أنت واحد عنك سو عرر لسوي عرس لسوي جديد يو عندها كلا قاضي ما يكون عاضي يا أودا يش يا تصي هذا ترى هذا الله تنا الله كان لبكستو أودا جنك واحد يبي يسحرك أو راعيو حاجة كيم هذا ترى هذا الله بقدري أركت أنا الله بحش هذا ترى هذا جن سعود أكرتا إلا أركو يا إسقى أسهل إنه أنا جن أركو أنا جن أنا كقرصونان أنا جونا إسقى أنا كقرصونان هذا ترى هذا الله فعال لما يريد ويان كليه الله وحده فلا تنهضو كري تنوع وده سادرت معناها وحان ليها مركا أركتدو معها وحان أبهان هادينا وقت بدن كشوء فهنسيو لكن قصدها ربعا عمركو قفكو كل فهم واحد كهاد ليسو بي قصدو سعون كرتا ساسان ويستاقي هادا أنصر نقول مركا قبار دي قصد يدي بورتي أي ناكتو أكتاد أرديسي وذي هيدا مركا لقلو وحايا لا فارنيجر آدو قرح بدن على بهان سريرها إيو كراستا إيو وحايا بهان لم يتكاه هذا غروح بدن مال الدقية هاي غروح بدن عجيبة قصر وعجوي لكن قف مجو بورتو وحي لا هاي مركا قيب بيسمنت ياه قيب تي بي أركتي ماشي اللي قال لي هاي الشيء وحي تري جرن جرن مذو أياك وتو وحاك تعالى معناها قد كم مال قال لي لا هاي جرن جرن دي لو أجي ده وأنا مقتدي وأنا لكن عبسنا يا وابن آدم شيخ دير كدب كبدي مركي ماشي جودها قشي وحقو تكتين نين مركا الجنة أو ميس ويانو أو تروب ديك ديك نايا طبعا وحقو فاشنا يا مركا سلايا هاي ماشا سومرين يو حيوانو عصر لغايا وباريو
لكن مركو أيدي أركي وحا كسو دقدقي عبسي ملك استوي جوكتي نكي واس بدري وابقي وقريري وحو بلابا إنو آد ومحو لأن دبي عادة اللي يقاني وحي أحيدو كل جين لقب سامي إن جينكو وإنسيق أركو لكن إنسيقو سمرنا جينك أركي إنسيقو سعونا يمركو أركي مديحي سوى قلويس أرنتي أرنتا لكي ساقو حكوين باوضة عدكوين باوضة رب العالمين قرآن باشقين يمشي ننكي وحو يري قرير بو بلاوية عبسي وحا دانا عجيب أهو الله يابله إسوغو نكاسي هلكا جوع وبورت هاس أدار كيسو كجيرا مغالا جنينا أيو هادانا مركان هادا هلكا أنا جوغا هادو أوف كا مركا أنا جوغي كبادا قرآن كو أخرنيو مركان هادو إسوغو هلكا جوغا أدكي كمقنيا بلدو حاليو هاي استمحاد وتري جنكا تقنولا جيكا غهر ريا إنسيقا إنسي أن تلافا وذن وحوانا أن وذن سوى قول كان كجرة مدعي كرتا إنو مريكان كمقال أنا وادة سلالي جوكنا إنو مدعي كرتا مريكان كقف جوكا ومقال هذا الكيسو دي قيستو ولو جوابا مدعي كرتا سيدا عادقا عضو تلافا نحو استعمالين ماركو حان ديه كرا إلهي سبحانه تعالى قرانا يو حيابها استعمالان لكي تكنولوجي قدبان هدو تيوغا ودول مردونا إن شاء الله تعالى دي وقت كنو سابحو لكي وحس ديه كرا تكنولوجي وين الله ريان كسو قدب ننكي وحانكو إري ورياء دي قيسو إن ميشن مطالو عيار عبسينا وحبكو تاري ميسو بدبادي ميسن معنا أنا تقرير تكونا بدبادي سيد قبل ده مساكين تا سحر كده صوصار سحر كده أحيسو هذا صوصارين قرآن باكو أخنا يا أرنكا قونا وا أمانا يا مربتانا لمتو نكي عبسي بدن باقا شيء إلهي وعبسي ده بحيا وإستاغي أرماجو مال بفوي وحسود جدي وحو كسو صاري مركا دهب مركا سوحي دهب كان با لغو سمي سعير كي دوادا مركا وحيابا وحاجر خبرة دي اكسبرينس يلا صعبا وحيابا الله يا هاي اركتو مهيم ما اها وحا مهيم اها واها جيتان كي وحا دا عضي مركي با وحانكو إيري وحبادن با فهمي وحانكو إيري لسان وحادو هاي ستاي وحكو قرسوميهين لكن وحكو شيريا حدادن سيدا فنتا انتاد بحضو على سحر كسو قادن أنا هذا كنت صيا إنسان رب العالمين برينو أو قبل دار إلى هذا صوصار أو إن ده أقول شيء هنا سوجي هذا إني ماشي سعر كجرا صوصار ما كنت صاحبه تا هذا سمي الله كنا ولا ميسي وح فرصة خوص هنا وح ربعنا نقعدو إن الحوشة كبحر توبت كينيسو أو أتسحر كي صوصار يسوي حي أذيو أهل هيسي تدي بتلا هيسو أوكي هلا يعفيو ما كان سخونا حريصا كرا وح ما قرصونا ربي قرآن كن دجيي كلام كان وضنه هل كان نوقع كأن بورت أدوا آد مركا كوجرت كل ما نيسو بني آدم كوجن كوجن كو إنسي جم أرك يعني إنسي كوجن جم أركا وما يا الله حسب هل كان كأن الله حسب أنا أمانك سعر كل سنة يمشي هذا كلس صوصر منك عبس فر بدن بكون عادي وحوسيري وحد وحول بوال الدعوة يا سمين إنسي وحول ما قرين كرتيد جن جربي وبناك أصاف ولا بناك أصاب حي نيل بوتجي وحكس صار مركا مقار جيل إيو بيربستد مركا سوحيني بير كان بسل هبين كيما وحان اوغو دارا عشادا مركا عربا سبحينا اندقال بلاو مشي مركا عربا انا اندى مون سبح ارور تهور عنفوليو هبين كيما سي بلاو دقال كيما واغو مركو بريو يير مركا مقار كي جيلا وحان كوفي ديا كوريك ارديسا كبدا سي مركي تمادو كو استاكتو اما كتلابسطو مقاركاس جيلا اما هرقا جيلا اي كتلابسطو مالين كاس نبرع سبا جركي ذا كسو بحيا هادين دا خاتير تا عالم كجوو دن اسكو يمادانا معلين كرا نبرعس الله كو مصندرين دا خاتير تا امبو كهالو مركاس اغلبو دا حوقو دا بن آذن اي جمع كالاسكو درو رب العالمين موسى سوق عالين مركا قرآن كيبان كو أخري مقاركي يبيركي بسلا مالين كاس باقبار دي اوغو دنبيسين نبار دنبي وكسو بحا نبري هجوك سدان ومالين كاس اوغو دنبيسو لكن لبكي ولي مهاري نبري عصباء وصو بحا يبا استاقه كوي هورو اول ديغا هولي وكيالا هوشي دي باسي وقت
مدان قرآن كيسي وذي كبادي وحي تكتي مغالو آد وقرح بطن ساريه دون آد ودا ديريه ومركا أيضا آه أي كومة تشوتري وحاد مودا نيويورك أوكال ولغن نيويورك ميسن تيكي لكي فيلمانتا إيو دادك مركا حوغا لو صورة يقاب كلا لو تسا ساراها سدا دير أو نيويورك أوكالة تو باكويا ليتر آد وقرح بطن magaalada ninka boqorka amarka sarta uu degan yahay xaafad miya kala maysa xaafad xaafad oo kala tooy wa xaafad dhan oo hal sar ah marka gudahaaga gasho waa wareereysa meel laga jira ma garanayso markii u dhawaatay tir waka waka halkaas meeshaas buu joogaa ninka meesha uu fadhiyo marka kursiga boqortooyadu ku fadhiyaa ciidan buu haystaa ciidankiisu ma aha milyan ما أها بليون تريليون واحد عفين تربنا تودا بقر وين حوق بدن إلى أكتيس سبحانه وتعالى بوين بقر يعني حوق شيغان أي أوت شيغان أي أيضا بدن هايستا سحرك اللي دوانا هايستا ما أها هالقف كلية ما سحر كيسا أدوينه هو نبأ سحر كوكية والسنتر يعني وارمها إن شاء الله تعالى مركز دم بو هدي قال لي هذه هي سورة جريانا وقتي وها روح يا بدن بارجع إلا ولا كي واحد مركز حسوسته مركز كشيء كان نخشد كوش قيام بان سوق هذا دور إن شاء الله تعالى سنتر باجرة سحر ولا كستا وسمايو سحر سمايا أي أسود دران فيلاش وهذا غير أبا نكاسي قف مريكا لو سحري قف أفريقيا لو سحري شن تقارض هذا الدون كذا لو كلا سحري وسحر الله ذي هايو القرآن كي بعوضي إلهي بنبرني سبحانه وتعالى ننكي سوى كرسي سبق ارتويدو كفرية بالوغي هدب اللوغة الشتاء مركا سوح بلاوي مركا انو عباد وقيليو عباد وهم ها انو يلا هذو او ذي اسكالي الله سبحانه وتعالى قبل دي عوسي بلو دوال بقضي بنا اذا كفا كرمانتا اذيقو اوهرتا اغان طبانين محامس كهذا كسول العلا او هبسيته أفسد هو بدل ميت كورن تريليون عيضنا يبقر كذا قف كور تاجر أنت كوسي درت إن جينيهم أفسد هذا فرب بدل ميت لكن مركي الله وكل جل سبحانه وتعالى سجى حسلوني يا سكينة كينا يا كبدي منك سو يلو أجد هرتيسي يا لو حرير سلسلة إذا كي سو نسوي لما ينسرد على الوحر يا حر حرية وما يعلم جنود ربك إلا هو ممكن مركا هذا الدير بانا دحمري لك هذا سوى قابيو وحان الشيغي إنو سنبت بادينين حدوسا هوشان سيدا قد أخصاها بادن سيسو رجس عركابا فإن الشيو دعم سوى قاضي أدرق عليه داف بيدي داف إغتك وآكا سعر كذي waxa ku jira 3 days box yar sadex bari baad haysataa hadaysa sadexda bari gabadha nabraheeda lugaha oo dhan ay sidii ku soo noqonin ay ahayd ogow waa soo noqonaya xuduud ma jirta nacilin karta anaga laana allah mana la jira in yansurkum allah fala ghaliba lakum hadu allah idin heeliyo cidna idin kama adkaan karti ilahay baa subhanahu wa ta'ala waxa la dagaalamayso waa allah saadarta waa soo noqonaya boqortooyadaada iyo adigaba waxaan wadanaa quraan hadii buuraha lagu fasaxilaa burburin laha kulli waa gubayna kulli waa gubanaya anaga ma allah baa ku aroonaya subhanahu ta'ala laana dhulmi la samaynayo ilaahay raali kama ah laakiin janis waxaad haysataa ah inaad run sheegto gabadhaana sixirka aad hayso dhaada soo wada wareejiso kulligood intaan hadda aad yani marka faylashii soo dhiibay kulli soo dhiibay baa ku intaan kaliya haday tahay markan qoraanku akhriyay gabadhu caafimaadaysa laakiin ugu hadaa wax qarsato dhaqankiinana waa aqaanaa hadaa wax qariso isku dayda inaa hadhowtii shakada sii wado waxaan ka fahmi doonaa gabadhu caafimaadaysa hadaa caafimaad weysan oo soo noqonayo ogow 3 days baa haysta 3 bari chaalis labaad ma jiro markaas su'aali uu celiyay waxa uu soo noqonaysa hadaa caafimaad weysa saar ballan weyn insha Allah adigana hadda soo noqon xirnid silsilada mujada caalamku dhan hadda isku yimaada ka waa furfuri karaan adoo meesha aad joogaa ku soo noqonaya markaas wuxuu yiri taleefan buu jeeb kala soo baxay jigniku jigniku tiknoolojigu isticmaala annaga keenno kala taa taleefan leeyahay mobile leeyahay kombiyuutar leeyahay wax walba leeyahay aniga markaa aragtida
شركه مركان كوودو انيغا ارغتيدا كوما جيرو واخ ماركو يس مانين ان حانو صدي الهي مركان بري سبحانه وتعالى اجلده هورا كو شيغي ارغتيدا اسغا بخيه وي جيرتي لكن قصدا هدا ان كشيكينيه مركان ددكه هاغيو وا علمي وحان لو استعمال نولجكي وان كو هاغيا لكن ارغتيدا قفكا اسكله وحا وحا اركي وقفك الهي سبحانه وتعالى وعاوني حانو صم وفضل الهي قفكا اسودجي انو شقكم لي هذا مرك هذا الكوسي وضو منك تلفون بولا صباحي بقرتو يكلا أيو وعي بقركي كلاتو الله هلي وحكوير هملو وعليه هستا سدح بري كدبنا ولي دليا هذا جبنا العف ما يسوى السعر كذي سوق قاط قيب تحر صليب قيب بقاضي بقرك لو أديبي wuxuu ku tala galay lacal waa naqshad waa qosida bin aadamku u fakaray iyagoon u fakaran wuxuu isla lacal hadii aadamku lagu qabto oo wax uun ay dhacaan qaybta ku badbaado kaba dhan qaybta kaliya ma aha waa qaybo badan adduunka qaybiisa ka mid ah buu meesha geeyay waa backup waxa weey maxaa la jiray waa backup kiisii weey computer soo matan hard disk marka aad intaad geliso aad save gareysanayso faylashii backup sanaysanaysa in case dadu waxaan ka luma faylashan si aad taa ugu badbaado u baxsato ninkan marka كيو أردي أيمي يو عرية فلا البوكيري واكن بيري الله سبحانه وتعالى مع إسقى سلسلة في القدرة ما بيحكره وتو ومحبوس دمبيلة دمبيلة ده قالوا وحيري تريد إسقى دباء إنه بلنا وكتير قرآن كي ما نكاس وجوجني كدي مكان فيلا شيء وحيد مي كدي بمركا maalinkii koowaad baan joognay maalinkii labaad baan joognay maalinkii saddexaad markii la gaaray ilaahay awoodiisa subxaana tacaala hortaada markay ka muuqato waa cajiib gabadhii sankii nabrihii ku yaalay waa soo dhaceen lugihiina waa bisoodeen meeshaa sidoo kaleto gudud bay noqotay marku nabarku uu caafimaadka yimaado nabarku daawooba soo maada arkay soo naqdo gudud bay meesha noqotay markaasaa waxaan iri ilaan ballankeenu wuxuu ahaa saddex beri kadib ku noqon ninkii qur-aankii baan bilaabay ilaahay baan baryay subxaana watacaala ninkii markay u tagtay wuxuu bilaabay inuu gariro cabsi maxaa la gariraysaa baan ku yiri markaasuu wuxuu yidhi ma inaa addishaan baa soo noqoteen مركز صاحبك إلى أنا جا وحنا هاي مسلمين. بلن كانوا وقفنا. بلن كانوا وحوها هذا جبدا يعني مركي وخصوا هذا في لكن هذا الكائن ده حمري وحكم إذا ها جبدا سحر هذا ده دسك سو ريجسو الظلم جا أتجس تبع نوكا كين أنا جا. وما صعونا خصب يا دجال يشدو وأكون بتقول نادي بقرتو يا مرتو أنا سيج التوصيل نولاتو جبنا سحر كسك سو رجع بلن كانوا وحها هذا تاسا ما يسود دين تكوبا نجيا هذا غاضتو وأوبشنال وهذا أسكله عليكم أنفع عيسى هذا ديدو دينتا وسلامك ديدو يدعو الله أكسينا يلا إلهي خصب ما تقدرين خصب كوم لين هذا كون مستحيل جهنم كا قد ليه هذا ديدو أوبشن هذا أسكال جويسك وكاتجين أنا جمر ربا لكن هذا ديدو سحر كجبر أنا صو صارتو حق أنا جو أنا إن هذا هيسات تاكو عفين ماي مركا هجيسك يبلن كي هراء أنا قلني أنا جم مسلمين بنا يبلن كوا وفينا ما كوري كدلي مايو gabadhiina alxamdulilah ilaahay caafimaadkeedii waa soo celiyey laakiin sanka gaduudka ku jira aan dareemayo ilaa ay boqolkiiba boqol noqoto ma rabo inaan ku sii daayo saa darteed saddex beri oo kalean kugu daraya maalinkii marka saddexaad oo dambe markay dhammaatay marka waa lix beri oo isku noqonaysaa baa gabadhii iri ka waran xaalkaaga markaase waxay tiri boqolkiiba sagaashan iyo sideed iyo qabtamaysa markaasaa iraahday maxaa ka wadaa sagaashan iyo sideed markaasaa tiraahday waxaan labadaas uga reebay bini aadamka wax boqol boqol ma jiraan waxaan waxa ka wadaa boqolkiiba boqol baa noqday xaaladeeda dhag weye laakiin bini aadamka wax boqol boqol aan jira ilaah unbaa boqol boqol ah bay ka wadaa calaa kulli xaal maalinkii lixaad baa ninka u tegay waxaan ku iraahday intaan rabbulcaalamiin barinay ayaa ilaahay subxaana watacaala ninkii uu xor ka dhigay silsiladii waa laga furay anoo waxba dhihin oo hadlin markii silsiladihii ka dhaceen buu sujuud la dhacay oo fiirso waa ninkii ciidamada trillionka haystay awoodda sheeganee qarsoonaa jinka ahaa waxaa la dagaalamayna bini aadam qof iyo laba qof ay yihiin
سجود بولا دعي أنا فهمي وحو كوضو معنا عبري كروحو ولا جدا سجوداس فوحو كيري محاو سجود مركاس وحو يري أودان أن أركيو الله إسكالبان رومينا يا أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله كبدي وعاف ماضي من كينا إلهي سبحانه وتعالى سيدا سجحنا وقبل بادي